تاتا، تون ٿوري کي سمجهائيندو نه هجين. ٿوري هر ويلي منهنجي بيعزتي ڪندي هجي. ماڻهو مون کي ٿڪون هڻندا هجن. هڪ پوء اها وري ڪهڙي وڏي ڳالهه هجي. هڪ پوء تون پوتڙو کڻي ٿڪ صاف ڪندو هج. هڪ چاچا، مان مذاق نه ڪران، مان وڏو نقصان ڪران، نقصان. هڪ ماني جو. هڪ ماني جو نه، تون سڀ ڪجهه سمجهندو هجين. تون مون سان مسخري ڪندو هجين، هان؟ هڪ مان ڇو مسخري ڪران، مان وري ڪهڙو مٺو فقير جو پٽ هجان. هڪ چاچا، هڪ ٿورو سمجهندو هج. ٿوري اسان جي جو دماغ خراب هجي، ماڻهن جي بري نظر هجي اسان جي ڇوري تي. هڪ اهڙي جي غيرت ايندي هجي ته پوء مزدوري ڇو نه ڪندو هجي. هڪ نه چاچا نه، مزدوري ڏکي هجي. هڪ پوء مون سان هل نه، پن هڪ ڪٻ ڄڻا هجون. هڪ پوء پئسا به جام ڪمائيندا هجون. هڪ وهر چاچا واه، هڪ تون اها منهنجي احسان ۾ ڳالهه ڪندو هجين. اسان لکن جي جوا ڪرڻ وارا هڪڙي رات ۾ 50 لک کٽي ڏيکارڻ وارا. هڪ ماڻهو مون تي کلون نه ڪندا هجن، سڄي شهر جا ماڻهو سڃاڻن، مان پن جو هجان، تو جهڙو هجان، هڪ مان تو وانگر ٽڪو ٽڪو پن جو هجان. هڪ مزدوري به نه ڪرين، پني به نه، ته باقي ڇا ڪرين؟ هڪ چوندا هجن ته جواري جي زال به پرائي هجي. هڪ چاچا، هڪ منهنجي ڳالهه ٻڌي ڇڏ. هڪ اهو پتاسو پتاسو حال مون کي نه ڏيندو هج. هڪ رسڻي سان مان شادي ڪران ضرور ڪران، دنيا جي ڪا به طاقت مون کي نه روڪي. هڪ به جوا کي ڇڏ نه ته تنهنجي شادي ڪران. هڪ چاچا ڳالهه ٻڌي ڇڏ، جوا مان اصل ئي نه ڇڏيندو هجان، جوا سان منهنجو عشق هجي، عشق عشق. پوء ڪسني کان به وٺان ٿو. هڪ تو جو سڌرڻ ڏکيو هجي، عزت ۽ بيعزتي جي توکي پرواهه نه هجي. هڪ انهيء ڳالهه جي واقعي پرواهه نه هجي. هڪ جي انهيء ڳالهه جي پرواهه ڪرون ته پوء جوا ڪيئن کيڏون؟ هڪ اسان جي ڀلي استاد جو چوڻ هجي، عزت اچڻي وڃڻي شيء هجي، بيعزتي برقرار هجي. هڪ هجي هڪ وڏو بيعزتو. هڪ تنهنجي دعا هجي. هڪ مان دعا نه پر لعنتون توکي ڏينهن رات ڏيندو هجان. هڪ ان جو توتي ڪو به اثر نه ٿيندو هجي.